صاحب مسلم کوٹ توں تشریف گھن آئے، حاجی لیاقت واگرا صاحب، ملک سلیمان ٹوانہ صاحب، اساں انہاں سارے دوستاں نوں ویلکم آہدے ہیں۔ اور سارے سامعین ہݨ ہتھ اتاں تے کر کے تاڑیاں مریسو، جیڑھے بندے دا میں ناں چاوݨ والا، اے ناظم اعلیٰ مشاعرہ جیڑھے اساں سارے دوستاں نوں کٹھا کیتا ہے، اس بندے واسطے تساں بھرپور تالیاں مارنی۔ میں اس بندے دا ناں چاوݨ والا، سیٹھ محمد علی پشیا صاحب واسطے بھرپور تالیاں۔ اور ہݨ اڳلے شاعر نوں سٹیج تے دعوت ݙیساں، تہاݙی بھرپور تالیاں دے وچ محمد نواز عاصم صاحب، محمد نواز عاصم صاحب۔ کم تھیا۔ تھل دا وسدا، تھل دی ڳل کریساں، تھل دا ذکر ہوسی، جیڑھے 2-3 منٹ پڑھساں، صرف تھل ہی سݨیساں۔ سڄݨ ساکوں ایں تھل دی تس مار چھوڑے۔ سڄݨ ساکوں ایں تھل دی تس مار چھوڑے، غریبی دے طوقاں دے گس مار چھوڑے۔ سڄݨ ساکوں ایں تھل دی تس مار چھوڑے، غریبی دے طوقاں دے گس مار چھوڑے۔ سدا ساݙی بݨ ڳئی اے عاصم تماشا، اساں اپݨی سک نوں بے وس مار چھوڑے۔ سدا ساݙی بݨ ڳئی ہے عاصم تماشا، اساں اپݨی سک نوں بے وس مار چھوڑے۔ تے ہیں سرائیکی، ایں ڳل تے ساکوں ناز ہے۔ ہیں سرائیکی، ایں ڳل تے ساکوں ناز ہے۔ ساݙی ماء ہے سرائیکی، ساݙی جند تے جان۔ ہیں سرائیکی، ایں ڳل تے ساکوں ناز ہے۔ ساݙی ماء ہے سرائیکی، ساݙی جند تے جان۔ ساکوں ٻلدے انگاراں تے ایویں لڳے جیویں کلکاند ککڑ تے کوکڑ دی چھاں۔ کلکاند ککڑ تے کوکڑ دی چھاں۔ ایویں ہتھ اتے کر کے۔ ہیں سرائیکی، ایں ڳل تے ساکوں ناز ہے۔ ساݙی ماء ہے سرائیکی، ساݙی جند تے جان۔ ساکوں ٻلدے انگاریں تے ایویں لڳے جیویں کلکاند ککڑ تے کوکڑ دی چھاں۔ تے ککے ٹٻے سہی چین دے بحر ہن۔ ککے ٹٻے سہی چین دے بحر ہن۔ اے جئی جنت ݙسا تیکوں ملسی کتھاں۔ ککے ٹٻے سہی چین دے بحر ہن۔ اے جئی جنت ݙسا تیکوں ملسی کتھاں۔ تیکوں عاصم تاں ڳولیں وی لبھݨی نہیں، جیڑھی نایاب الفت ہے ملدی اتھاں۔ تے قطعہ تے مخمور صاحب دی نظر کریساں کہ کندھ چھلی ہے وکھ تاں بچ ڳئے۔ پوری توجہ چاہساں۔ کندھ چھلی ہے وکھ تاں بچ ڳئے، ہک لکھپال دے لکھ تاں بچ ڳئے۔ کندھ چھلی ہے وکھ تاں بچ ڳئے، ہک لکھپال دے لکھ تاں بچ ڳئے۔ مینہہ وی کھڑ ڳئے کندھیں ٹھیک ہن۔ مینہہ وی کھڑ ڳئے کندھیں ٹھیک ہن، گارا لڑھ ڳئے ککھ تاں بچ ڳئے۔ کندھ چھلی ہے وکھ تاں بچ ڳئے، ہک لکھپال دے لکھ تاں بچ ڳئے۔ مینہہ وی کھڑ ڳئے کندھیں ٹھیک ہن، گارا لڑھ ڳئے ککھ تاں بچ ڳئے۔ تے دل وچ غریب لوکاں ٻہوں ناز پال رکھن۔ پوری توجہ چاہساں۔ دل وچ غریب لوکاں ٻہوں ناز پال رکھن، تے نیناں کوں پڑھ سنگیتاں ٻہوں راز پال رکھن۔ دل وچ غریب لوکاں ٻہوں راز پال رکھن، نیناں کوں پڑھ سنگیتاں ٻہوں ناز پال رکھن۔ تے چڑیاں دا داݨا پاݨی اوں ݙینہہ دا تھئے حرام ہے۔ چڑیاں دا داݨا پاݨی اوں ݙینہہ دا تھئے حرام ہے۔ سردار جیڑھے ݙینہہ دے تیں باز پال رکھن۔ دل وچ غریب لوکاں ٻہوں راز پال رکھن، نیناں کوں پڑھ سنگیتاں ٻہوں ناز پال رکھن۔ تے چڑیاں دا داݨا پاݨی اوں ݙینہہ دا تھئے حرام ہے۔ سردار جیڑھے ݙینہہ دے تیں باز پال رکھن، تے تھی کے بکھ توں نڈھال سم پوندن۔ پوری توجہ چاہساں کہ تھی کے بکھ توں نڈھال سم پوندے، واہندی ہنجوں دے نال سم پوندے۔ تھی کے بکھ توں نڈھال سم پوندے، واہندی ہنجوں دے نال سم پوندے۔ تے ماء وی آہدی اے لکا ٻہوں گھوڑا ای۔ ماء وی آہدی اے لکا ٻہوں گھوڑا ای، ایݙا چھاندا ہے جو ٻال سم پوندے۔ تھی کے بکھ توں نڈھال سم پوندے، واہندی ہنجوں دے نال سم پوندے۔ ماء وی آہدی اے لکا ٻہوں گھوڑا ای، ایݙا چھاندے جو ٻال سم پوندے۔ تے اتوں پوہ دے پالے لہہ پئے ہن، اتوں پوہ دے پالے لہہ پئے ہن، اساں کوٹ پراݨے ای ویچ ٻیٹھے۔ سرائیکی دا آواز لوگو کہ اتوں پوہ دے پالے لہہ پئے ہن، اساں کوٹ پراݨے ای ویچ ٻیٹھے۔ سب گندلے تول رضائیاں تے ہیں کھیس سراݨے ای ویچ ٻیٹھے۔ سب گندلے تول رضائیاں تے ہیں کھیس سراݨے ای ویچ ٻیٹھے۔ ہک سود دا قرض جو ݙیوݨا ہئی، اساں گھر دے داݨے ای ویچ ٻیٹھے۔ جݙاں عاصم بھاہ دی رت آئی اے، اساں ٻوٹے لاݨے ای ویچ ٻیٹھے۔ توں روندیں مال دیاں جھوکاں کوں، اساں ڳانیاں راݨے ای ویچ ٻیٹھے۔ توں روندیں مال دیاں جھوکاں کوں، اساں ڳانیاں راݨے ای ویچ ٻیٹھے۔ سب ݙندے چھڳے چوڳے تے معصوم ایاݨے ای ویچ ٻیٹھے۔ سب ݙندے چھڳے چوڳے تے معصوم ایاݨے ای ویچ ٻیٹھے۔ توں پچھدیں مال دی جاہ کیڑھی، اساں مال دے بھاݨے ای ویچ ٻیٹھے۔ دو تین دوست ناراض ٻیٹھن، ہک ݙوہڑا انہاں دی نذر کریساں تے بس اجازت چاہساں کہ جیویں ہے ماحول گھمسڑ وچ ایویں لڳدا ہے اڄ کوئی ہڑھ چھٹسی۔ جیویں ہے ماحول گھمسڑ وچ ایویں لڳدا ہے اڄ کوئی ہڑھ چھٹسی۔ اڄ فجر دا ہے ہاں ٻوہڑ دے وچ معلوم تھیندا ہے کوئی گھڑ چھٹسی۔ اڄ دل بے چین گواہی ݙیندا ہے کوئی ٻاکروال دا جھڑ چھٹسی۔ ݙیکھیں عاصم اڄ ݙینہہ ڈھلݨ توں پہلے چوں پاسیاں دی وا چڑھ چھٹسی۔ آخری ݙوہڑا جی، اجازت چا کے کہ بے موسما ٻاکروال وٹھئی میں پس ڳیا ہاں میکوں آسرا ݙے۔ بے موسما ٻاکروال وٹھئی میں پس ڳیا ہاں میکوں آسرا ݙے۔ ایں بدل فراق دی گاج کنے میݙا لہہ ڳئی ہاں میکوں آسرا ݙے۔ میݙے واچھڑ چھمب رخسار سٹن، ہیوی رب دا ناں میکوں آسرا ݙے۔ نئیں رت عاصم دے اجڑݨ دی، متاں اجڑ ونڄاں میکوں آسرا ݙے۔